جيلاني ملاکڙا سجاد خاصخيلي سان چينل کي سبسڪرائب ۽ بيل آئيڪن کي ضرور پريس ڪندا ته جيئن اسان جي هر نئين وڊيو جي نوٽيفڪيشن توهان تائين پهچندي رهي. حسين الله يا ڇورا. ڇڏي ٿو مون کي ڇڏي هن هٿ ۾ جي. وهي ٻه جوڙي نڪرندا هجي ته. غلام نبي شيدي تي. 4000 اهي ڀلي سو نه نه غلام. هوشيار آهيو مل ڏسڻ جو ماڻهو دست مقابلو آهي شيدي ۽ ته هٽائيندي انتظاميا اسين ماڻهن سان وڙهنداسين ڇا سائين هوشيار شيدي هوشيار يارا قسم ماڻهن کي قرآن ڏناسين اسان ڇا ڪريون هوشيار شيدي هوشيار پٺاڻ ٽن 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 مقابلو مزو وارو مقابلو هاء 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 تيز ترين مقابلو شيدي يا زبردست مقابلو شيدي ۽ لالا ابا ويرو ٻيا ويرو مٺي وارا اي مل پهلوان ويرو هوشيار ماڻهو نه ڏسندا ته انسان وٺي ٺاهيندا هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو انمول مقابلو ٽن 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 مقابلو شيدي شيدي لڳي تاڙي تاڙي لڳي تاڙي. متاسي انعام سرايون چئون پيا نه هر ماڻهو هليو اچي لاهوري. هڪڙا پنڻ وارا چچا ماڻهن کي تنگ ڪرڻ وارا چچا. هوشيار هٿ پئجي ويا جا ته ماڻهن کي انتظام ۾ ويهار. شيدي ۽ لالا غلام حسين پٺاڻ مزي واري مل ٽن ٽنا ٽن مقابلو زبردست مقابلو هوشيار شيدي ٽن ٽنا ٽن مقابلو مزي وارو مقابلو بند ڇڏايو هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو ابا ويو مل سائين جمعدار آجي پلا ملن کي ويهاريو ضلعي کي سنڀاليو. هوشيار الله. هوشيار الله. واه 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 لالا غلام حسين پٺاڻ تنهنجون ملون جهڙو ٻڌوسين تهڙو ڏٺوسين. هن اچن نظر محمد ملا. اچن راشد خچر. محمد حنيف ڪلهوڙو. رئيس الله بخش کي نشاني جي نه سڏ ڪر، ڀلي نه هيڪ گهڻا به ڄاڻ، پر جيئن ته ڳالهاء. او جيئن ته تون پري ڳالهاء. ملهه سو. چار جوڙا گذري وڃن اڃا. ملهه سو. چار ڄڻا ملهه وڙهيا ڄاڻ هي ملهه سو. مٿان ته سڏ ڪندا آهيون تون ٻڌڻ ايندو تيئن ئي سڏ ڪريان ٿو پر هاڻي هي ملهه سو. مير حسن ڀنڀرو واه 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 ڀنڀرو شورو ڀڄ جوڙي هوشيار ڀنڀرو ضلعو سانگهڙ ضلعو ٺٽو مير حسن ڀنڀرو ڀنڀرو شورو واه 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 واه. راڳ سڳر جيئن کان لڳاري سنڌ وٺائي ملن سو ٻه هٿ ڦيرا ڏي لڳي ته وڄي مير حسن ٻنڌرو. هن راشد کٽيا نه ٿا اڙي سونو چاندي جو مون سان سائين مقابلو ڪري سائين اياز جا جا ڇورا جا. واه ڇورا واه واه خان محمد ڇورا واه. سائين اياز صاحب پڙهو نالو جو سونو تنهنجو. سائين ذوالفقار شاهه ڀاء نور احمد ولاسي جي نور احمد ولاسي واه جوکيا واه. هن ملر سو. عمر ملا. واه واه. پهلوان پيا ويو. ملن سو. هادي بل ونڊ هوشيار ونڊ هوشيار واه ملا واه. هي ملا واحد ڪھڙي شاگرد وسيم ملا. پلڻ ٻيو سنگراجي ڀائر سو ٻيو. دوست علي ملا. محمد عمر ملاح کي انعام ڏيو، نيڻي جوکيي کي انعام ڏيو. واه واه شيدي واه واه نيڻا شيدي واه. هي امير لاچي جو پٽ آهي نيڻو شيدي، هن کي انعام ڏيو، قدر ڪريو نيڻي شيدي جو. اچي نيڻو علي شير چا. ابا بلوانا پيا ويو اچي راشد راشد جو هن آذربائيجان رسول الله شيدي شاعر جمالي ضلعو سانگهڙ ضلعو ٺٽو بلو صاحب واه واه جمالي واه بلو مارو جمالي شاعر جمالي واه جمالي واه شبير کير نڙو پار جمالي کي انعام ڏيو جمالي جو قدر ڪريو جمالي ڀلي مل ماري واه نڙو کي انعام ڏيو ڀلو ڀلو آلا هي آلا ڀاء غلام دل پٺاڻ جو هن جو قدر ڪريو هي سائين اياز سان لٽا لاهي مقابلو ڪر سوني چاندي سان. ها ٺيڪ بابا مهربون بس ادا ملهي صاحب ادا هاڻي جڏهن هو ڪپڙا لاهيندو آ جڏهن ها جب مل وڙهڻ آيو آ. ابا سائين آيو مل وڙهڻ لاء نه. ملا آئون ڏسان پيو آئون پر هي ايڏا بيٺو آ اسان کي تنگ پيو ڪري يار گهڙي گهڙي اسين ته لازمي چونداسين نه جڏهن تون آيو ئي ته پوء لاهي ڪپڙا مل وڙهه نه باقي اٽو پيئڻ آيو ئي نه يار هي نه آهي ٻڌ نه ڪرائي ڪرائي ڳالهه. ملو صاحب. واه جمالي واه. ملو صاحب. سهڻو سيد سائين منظور صاحب جا سهڻو سيد سائين منظور صاحب هن رسول ۽ مالاڻو. ملو صاحب. ملو صاحب ڀلي جهڙي هٿ گهرا بيهاڻ فيصلي وارا ته بندا گل محمد. رڳو ننڍڙ کي ٿا بند ڪيو. هٿ ۾ رسول ۽ مالاڻو هيڏانهن. مالاڻو سائين جن سائين اياز سهڻو سائين سائين زياري ڀٽي. اوهان ڪرسي ۾ ارنگا ڪري ڇٽا ٿا ويهي رهو اڳيان ماڻهو ويهي رهو واه ڀٽي واه اهو ڀٽي. هن مهل جيئندڙ جيئندڙ ملهي صاحب ملهي صاحب ڀلي جوڙي ملهي صاحب واه مجيد جت واه انعام ڏيو مجيد جت کي اچي نديم ملهه ملهي صاحب واه هٿ ڍرا ٿي هاڻي فيصلي وارا ته. ڀلو مقابلو هلي پيو هيڏانهن ڀلا مقابلا شروع آهن انشاء الله تعالي اڄوڪو پهريون ملاکڙو ٻيو ٿي ڌمال اڃا ٽيون ٻيون ٿيندي هوشيار ٿي ۽ لاجواب ڪينا مجي جت جو قدر ڪريو يارن جو يار ڀلو مقابلو. هوشيار ٿي ڀلو مقابلو. هوشيار چانڊيي جي تاڙي لڳي چانڊ. نصر سندرو ايڏا واحد جت. اچي غلام حسين پٺاڻ غلام حسين پٺاڻ اچي ايڏا ملڪ. انٽرنيشنل پهلوان لالا غلام حسين پٺاڻ اچي ۽ راهب شيدي اچي ميدان تي. واهي ٻه جوڙيون نڪرن ٿا اتي ته. واهي ٻه جوڙيون نڪرن ٿا اتي ته سڏ ڪريان ته واه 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 واحد واه جت واه ۽ هٿ پئجي ويا اڃا لغاري ۽ دنيا ۾ مشهور پهلوان ڀلا مقابلا لڳا پيا آهن باقاعدي شوقين پرامن ويٺا آهن ۽ سائين جن به زبردست هي ملاکڙو ڪرائيندا آهن تمام انعامون بل ۽ انعام سرن کي انعامون. ڌن ڌن اڏن مقابلو مندرو ۽ لاشاري ملهه جي مقابلو سخت زبردست هوشيار هوشيار مندرا هوشيار مندرا هوشيار لاشاري ملهه ڇڏائيندا وڃو ججا پهلوان رش نه ڪيو ڌن ڌن اڏن مقابلا لڳا پيا آهن هوشيار زبردست هٿ ڍرا ٿيا مڙس ٿڌا. امير بخش لاشاري مندرو. هي قانون ڪيئن پيا هلائي هو نه ملن صاحب ته جيئن ته ڪنهن مل ڪرائي نه اچا جيئن خان لغاري پهرين جڏهن واه مندرا هي مندرا ڀلا بات هي ڌار ملن اچا پهرين جڏهن جيئن خان لغاري هٿ پيا شبير کيرو نوڙو لالو راء به چڳڙ راء ته کير تي ناٽو کولي اٽلا ملڪي واجن جي ڪرائي ملڪن تي ادا ملڪي هنا ملڪ سان ڀلي جوڙي نه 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 ناٽو کولي ملڪ صاحب ڀلي جوڙي حيدر ڀائي چانديء کي انعام ڏي. واه پٺاڻ واه واه نيڻا پٺاڻ واه ختم وارن کي نيڻ کير کي انعام ڏي پٺاڻ کي حيدر ڀائي چانديء کي انعام ڏيو. محمد حسين لڳا. اڙا حيدر چانديء کي انعام ڏيو. قدر ڪريو ارشاد مندر جو. مندر ڀلو ملا. راڻا خان پٺاڻ جي مهربانيون جنهن سدا ڏانهن موڪلي. راڻا خان پٺاڻ هيڏانهن ملن سو محمد رفيع لغاري هيڏانهن ڌيان آ. ملن سو محمد رفيع لغاري نديم ملا. هوشيار جي ملا تون علي بي ملا جو پٽ آهين. هوشيار جي ملا خالي ڪر. صبر ڪر هوشيار جي ملا هوشيار جي ملا تاري لڳي ملا جي هوشيار جي ملا منهنجو شاگرد هن کي ته هوشيار ڪونه ڪندو ٻيو ڪنهن کي ڪندو. دوست انهي کان منهنجي اپيل آهي ته انهي جوڙين جو بل ٿيڻ کپي. ادا سائين پرويز شاھ سائين اياز صاحب ملاکڙا ڪتا ملو صاحب ها ائين ڪئي ملو صاحب محمد رفيق هن پهرين جوڙي جوڙي ڀائي شينهن بلوان واه ندي ملاوا هي مرحوم علي بخش جو پٽ آهي نه وڃو سائين جلال صاحب ۽ اياز صاحب کي ٿورو ڏيارو ۾ سوليون ڪجو. ٽڳڙ ۽ جيئند لغاري، لغاري ۽ ٽڳڙ. جي سنگت سان گڏ ٻڌا ارباب انور خير صاحب سجاد آرائي ڇڇ جان خان کان ملڻ سو ڀلي جوڙي واه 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 راء حسين ٽڳڙ هيڏا جيئند خان لغاري ٻئي شينهن پهلوان. اندرو 500. ٽڳڙ ٽڳڙ جيئند خان لغاري واه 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 واه. جيئن کان لواري هي ملر گيا ادا سائين جا مهمان بچن ٿا ملر سو جيئن کان لواري راڳ سان سگهي ڀلي گهڙي آئي ہے نانا شيدي کي انعام جو قدر ڪرڻ نانا شيدي جو هي ملر سو راڳ سان سگهي جيئن کان لواري ملڪ واه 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 ٻئي شينهن بلوان جيئن کان واه تڳڙ واه حسيني بلوان تڳڙ رائب کي ڪاوڙ هجي رائب تو قسم متار اري تون هتان وڃ هي مهمان ويٺا آهن تون هتان يقين نه مڃ ادا هي حسيني بلوان هن جو سڀ قدر ڪري رائب تڳڙ جو هر سال ايندو آهي اما تون اچ هوڏانهن سائين جو ته ننڊ. يار ٽي وارن کي وڙهڻ ٿا ڏيون ته پوء ٽي وارن جو اهو حال آهي نه 17 17 جوڙ بيٺا آهن هروڀرو ملاکڙو خراب ڪريو ٻيا ويهو نه. ابا جڏهن 11 جوڙ بيٺا آهن ته اسين ڪنهن کي سڏ ڪريون ٻڌو نه هوشيار ابا هٿ هجي لالا غلام حسين رائب سڄي دنيا اوهان لاء پريشان آهي. ڪي نظام محمد ملا ملا سو هيڏا هٿ وڄي آيا. اڙا غلام سر پٺاڻ کي انعام جو قدر ڪريو. واه راڻا صاحب واه واه نڙا راڻا واه واه جبار لغاري واه. اچا نظر محمد ملا. ادا قدر ڪريو. هيڏا ملر صاحب سڪندر بروهي بروهي هيڏا گلاب بلوچ هن ملر جو گلاب بلوچ سڪندر بروهي ملي جي چورو ته انعام ڏيو. ملر لڳي پاڙي لڳي پاڙي. ابا هاڻي نه اڳي انهن تي هزارن روپيا بل ٿيندا. ملر جو بروهي بروهي بلوچ بروهي بلوچ واه بلوچ واه بلوچ واه انعام ڏي بلوچ کي. هٿ ڀئي علي شير چانڊيو امام علي لغاري مل ٿيندي اڃا تيار واه علي شير واه انعام ڏي علي شير کي. هٿ ڀئي پوڙو کيرو بلو بلوچ کي انعام ڏيو. ملر سو واه پوڙو واه. هٿ ڀئي پهرين جوڙي جوڙي محمد ڪريم مسوبتو. هل مصري هل گلاب نبي اچ ميدان تي مل ڇڏا ته هيڏي دير کان وٺي بيٺو آهيان ته اچ نه ميدان تي اچ ماڻهو بل 2000 رپيا اوهان جي رکن ٿا اوهين بيٺا آهيو بس واه مصري واه انعام ڏيو لالا غلام حسين پٺاڻ کي جنهن تمام ڀلي مل ماري ماري ڇوري کي. انعام ڏيو. پوء سائين نٿو ڪپڙا لاهي باقي. ابا سائين سائين چون ٿا لاء مقابلو ڪرن نه يار اسان کي سورو چانڊيو ته گهمڻ آيو پهلوان گهمڻ ايندا 70 هيا پوء هروڀرو يار تنگ مان ڪن بس پوء وڙ نه کٽياڻ سان يار هٿ پئجي غلام نبي شيدي ۽ سائين عرف شيدي. هوشيار شيدي ۽ سهڻو سيد عرفان شاهه اسان کي ڊسٽرب نه ڪريو نه مل ته ڪرائڻ ڇڏيو نه اسين رڳو ڪچهري ڪريون ته پوء بس چانڊيو ۽ کٽياڻ ۽ چانڊيو مقابلو ڪن. مقابلو شيدي ۽ سيد جو مقابلو ٺناٺن مقابلو باقاعدي غلام نبي هيٺين کي ٽرپ ڏي هوشيار هيٺيون مال هلي مٿي کي هوا ئي نه لڳي هوشيار زبردست مقابلو هٿ ڍرا ٿي ويا مڙس ٿڌا ٿي ويا. هن پڙ تي هميشه آئون جذبي ۽ غيرت سان وڙهيو آهيان. جتي ڪٿي آئون ڀلي ڀٽائي قلندر جو ملاکڙو هجي پر هي ملاکڙو مون کي هر ميلي کان وڌيڪ هن جي ڪري سائين. ٽوئي شينهن پهلوان هيڏا ملن سيدا هوشيار حبيب الله حبيب الله ٻارڻ هيڏا منجرو هي محمد شريف منجرو ملن سو محمد شريف منجرو با نادر علي بلوچ ۽ پنج بچ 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 واه منجرا واه ٺپو ٻوڙو هجئي. سائين ڪبير صاحب 500 انعام جو ادا محمد شريف واه محمد شريف واه سائين اياز صاحب 500 ادا انعام جو محمد شريف شريف انعام وٺ سائين کان سائين پرويز صاحب 500 ناصر علي 500 انعام جو محمد شريف مصوبت کي پهرين جهڙو پهلوان قدر ڪريو هن هٿ ۾ جي. هيء بل جهڙي جوڙي آ. سونو چانڊيو، سونو چانڊيو، راشن کڄاڻي بل وجهي جا. هي چانڊيو اهو پهلوان آ، جنهن تي هزارين رپيا بل ٿيندا آهن هن جوڙي تي. سونو چانڊيو، جنهن جو مقابلو راشن کڄاڻي سان. هي ملهه ڏسو، ملاکڙي جا شوقين آهن. لالا اڍيجو، راڻا خان پٺاڻ سڀ شوقين ايوان محمد ابراهيم عيساڻي، ملهه صاحب، راڻا خان پٺاڻ ۽ 500 بلا غلام نبي شيدي تي هن ملهه مان سونو چانڊيو کٽياڻ هيء بل جهڙي جوڙي آ. هن سيٺ خان پٺاڻ ملاکڙي موجود آ جيڪو جوڙين جن تي بلا ٿا رکن هيء ملهه ڏسو. بس ائين ڇا چئبو اهو ئي ملاکڙو وري پيا. هوشيار غلام نبي شيدي ٻڌو نه جنهن ڳالهه تان اسان من ڪريو اهو ئي ڳالهه تي زور هوشيار زبردست مقابلو غلام نبي شيدي سائين منور شاهه جا 500 روپيا سون چانديء تي سائين ذوالفقار شاهه جا 500 روپيا 1000 روپيو کڻو چونداسين اسين اسين ويٺا ئي اوهان لاء آهيون ٻڌو نه هوشيار زبردست مقابلو ٽن ٽناٽن مقابلو مزي وارو مقابلو شيدي عوام جي دلين تي راڄ ڪندڙ پهلوان غلام نبي شيدي پوري پاڪستان پوري سنڌ ۾ مشهور پهلوان غلام نبي شيدي ۽ ضلعي نواب شاهه جو ٽائيگر پهلوان سهڻو سيد عرفان علي شاهه زبردست مقابلو مزي وارو مقابلو ٽن ٽناٽن مقابلو هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو ها. هٿ جا راٿيا لڳي تاڙي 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 ذرا واھ مرا ته مزي. ملن هيڏا سائين جلي جوڙيا غلام نبي شيدي هيڏا سائين ملن رضا ملن صاحب سائين عرفان صاحب هيڏا ملن صاحب غلام نبي شيدي سائين عرفان شاھ جلي جوڙيا هي ملن صاحب سائين عرفان شاھ غلام نبي شيدي شيدي سيد ملن صاحب سيد سيد شيدي. پهلوانو خدا کي مڃيو يار ائين نه ڪريو پهرين جوڙ وارا سڀ اوهين وڏا آهيو هتي ڪو به ننڍو ڪونهي مل وڙهيا پيا آهن هزارون روپيا بل لڳو پيو آهي توهان ويٺا آهيو بيٺا آهيو 500 لالا اوڍي جي بل ٿي ويو شيدي ۽ سوني چاندي آهي ان تي هوشيار هوشيار غلام نبي هوشيار سيد مريو مريو هوشيار هوشيار ڀلي ڀلي سيد زبردست مقابلو ٽن ٽنا ٽن مقابلو غلام نبي شيدي بس سيد نه اوهان غلام نبي اڳ ۾ ئي ڳالهه ڪئي آئون ڪونه ڇڏيندس ابا ڇڏي ڏيس دوست علي جيڪو ڇڏي ٿو نٿو ڇڏي هن هٿ ۾ جي آ سونو چانڊيو ۽. غلام نبي غلام نبي شيدي کي بل ٿئي 1500 سونو چانڊيو راشد کٽيس با لالا اڳي جو ابا جيئن ته ملو هلائيندا آهيو. واه غلام نبي واه انعام جو غلام نبي شيدي کي سائين عرفان شاهه کي ٺپ موڙيل اٿائين غلام سر پٺاڻ کي پار ڪري دوستن آمون جا ڏين هيڏا ملي سو سونو چانڊيو سونو چانڊيو انعام جو. هيڏا سائين جن جي اپيل آ سائين جن جو چوڻ آ جيڪا هيڏا دوست منهنجو ويٺو آ ان 1000 رپيا رکيو آ 3000 رپيا انعام آهي مون تي ۽ غلام نبي شيدي تي جيڪڏهن اوهين. شيدي ۽ لالا غلام حسين پٺاڻ، ابا ويهي رهو بس جيڪو جتي هو ويهي رهو خدا کي مڃو ۽ درگاهه کي من مڃو هوشيار ٽنڊي ابي هي مل ٿيو آهي هوشيار هوشيار زوري مل نٿا بيهن ته ماڻهو ايندا ته هوشيار هوشيار شيدي شيدي خانداني پهلوان نسلي پهلوان ٻج جو پهلوان راهب شيدي ۽ لالا غلام حسين ٻئي خانداني ٻئي ملن جا پٽ. شيدي شيديء پٺاڻ پٺاڻ بل انهي تي 3000 رپيا بل 6000 رپيا انعام شيدي. ابا وئي ڀريو ابا ويو ته ابا وئي ڀريو وئي وئي هلو وئي ڀريو وئي وئي ڀريو وئي ڀريو وئي ڀريو. هلو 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 هڪڙو منٽ هڪڙو منٽ هڪڙو منٽ هڪڙو منٽ جيڪو به الله کي مڃي ٿو سو هٿ مٿي کڻي جيڪو به الله کي مڃي ٿو. جيڪو نٿو مڃي ان کي ميار ئي ڪونهي. جيڪو الله کي مڃي ٿو هٿ مٿي کڻي. هاڻ جيڪو متاري شاهه کي پنهنجو مرشد مڃي ٿو اهو به هٿ مٿي کڻي. جيڪو متاري شاهه کي پنهنجو مرشد مڃي ٿو. آيا آهيو متاري شاهه جي ڊيوٽي ڏيڻ، الله جي ولي جي ڊيوٽي ڏيڻ، وري ان جي ئي ميلي کي اوهين ڦٽايو ته ڳالهه ٺهي ٿي؟ نٿي ٺهي نه. هاڻ آئون توهان سڀنن سان اپيل ڪريان ٿو توهان ٿورو ٿورو پوئتي سري وڃو ملاکڙو وري به اوڙي جو اوڙو ٿي ويندو. مولا سائين توهان کي سنڀالي ڪري. هيڏا 7000 رپيا بل آهي پهلوان. راڻا خان جو ۽ ان جو 2000 رپيا بل آهي دوست علي ملاح تي ۽ سون چانڊيي تي هيڏا هٿ پئجي ۽ لالا اوڍيجي جو بل آهي هيڏا هٿ پئجي آ مقابلن تائين سخت پهلوان. 1000 رپيا لالا اوڏي جو، 1000 رپيا راڻا خان هٿ ۾ جيئن مقابلو حسين پٺاڻ ۽ پهلوان هيڏانهن راهب شيدي مقابلن تائين سخت غلام حسين پٺاڻ انٽرنيشنل ليول تي پهلوان آهي جنهن باقاعده اسان جي سنڌي ثقافت کي روشن ڪيو واه واه گهمايو ويندو آهي پهلوان هاڻي انشاء الله سڀ جتي بيٺ ويٺا هجو اتي ئي ويٺا هجو اتي ئي ويٺا هجو هٿ ۾ جيئن مقابلن تائين سخت باقي آئون هوشيار مقابلن تائين سخت ڏسو ته واه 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 ڪيا بات هي تاڙي لڳي هڪڙي زوردار تاڙي لڳي هڪڙي زوردار ائين نه ائين نه آئون پهرين به چوندو آهيان يا ته پٽ ڏيڻي پوندي آهي يا ته دعا ڏيڻي پوندي آهي. آئون دعا ٿو ڏيان الله ڪندي الله ڪندو مديني ويندا تاڙي وڄايو هڪڙي زوردار ۽ نعرو لڳي نعره حيدري نعره حيدري نعره حيدري. هاڻي صحيح آهي هاڻي شهرا ميدان تي اچ باقي سائين اياز شاهه.